شکریہ ادا کرتے ہیں۔ رانا فوجی، مشتاق حسین راجپوت، گراؤنڈ اچ آؤ جی، گراؤنڈ اچ آؤ۔ رب نواز اور رسیاں چھڑا کے۔ میلہ انتظامیہ دی طرفوں اعلان ہے، برائے مہربانی رسی توں پچھاں پچھاں ہٹ کے ݙیکھݨا میچ۔ مہربانی ہوسی۔ بار بار گزارش کر رہے ہیں، مہربانی کرو جی، رسیاں چھڈ کے پچھاں ہٹ کے ٻہہ جاؤ۔ ہائے انٹرنیشنل پاکستان، ملک پاکستان دا سرمایہ کھلاڑی محمد عرفان مانا جٹ، سابقہ قومی ٹیم دے کپتان، سرمایہ پاکستان، ہتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ دوسرے نمبر تے چھوٹا مشہرہ ڈیرہ منگھاݨا، ضلع سرگودھا، غلام حسین مدرا المرحوم ملنگ۔ بسم اللہ کرو جی۔ میرے بہت قابل عزت، قابل احترام مہر شاہ نواز صاحب، ہراج صاحب، سدا جڳ دے جیوے ہراج صاحب۔ نال مرحوم اچھو بکرا، فخر خانیوال، کسے تعارف دے محتاج نہیں، چوہدری انصر چدھڑ، المعروف اچھو بکرا، جیڑھا تاڑی نہیں مریندا، کنجوسی کرنا، زوردار تاڑیاں دی۔ ملک پاکستان دا سرمایہ کھلاڑی مشرف جاوید جنجوعہ، سابقہ قومی ٹیم دے کپتان، ضلع فیصل آباد، سرمایہ پاکستان کھلاڑی چوہدری وقاص ہو، بڑی مہربانی۔ بسم اللہ کرو جی۔ کیا بات ہے جناب، استاد مشرف جاوید جنجوعہ صاحب، سر ویلکم۔ خان آصف خان گڈو پٹھان، بابے الیاس پٹھان دے بیٹے، اللہ تعالیٰ مرحوم نوں کروٹ کروٹ جنت نصیب فرمائے۔ ہائے پٹھان ہائے۔ حسین چدھڑ۔ میرا مالک اپݨے پیارے محبوب دے صدقے ساݙے ملک پاکستان نوں محفوظ فرما۔ زیادہ ہر سال شغل بݨائیندے، او سدا اپݨیاں خوشیاں اچ برقرار رہوے۔ میرا مالک ساݙی دعا اپݨی بارگاہ اچ بار بار منظور قبول فرما۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مالک ملک ذوالجلال والاکرام، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ انہاں بھرایاں دی خیر خیریت فرما۔ ہتھ کھڑا۔